السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في هذا الفيديو الجديد. إن شاء الله في هذا الفيديو ما غاديش نطول الفيديو، ما غاديش نطولو. نحاول نشرح لكم فيه البداية ديال درس ديريفاسيون اي ايتود دو فونكسيون. فما الفكرة. إذن أول حاجة كيسولوكم عليها في هذا الدرس هو étudier la dérivabilité de f en a. A c'est un nombre réel et donner l'équation de la tangente à la courbe C de f dans les cas suivants. Inch'Allah, on va étudier premier cas, deuxième cas, troisième cas, quatrième cas. Avant de commencer, غادي نشرح لكم واحد الريزومي ديال الدرس. وقتاش كنقولوا f est dérivable ou un nombre réel a. شوف، غيطلب منك في شي سؤال étudier la dérivabilité ولا montrer que f est dérivable en a. اشنو خاصك دير نتايا؟ خاصك تمشي تحسب لا ليميت ديال هاد ليكسبرسيون. صافي، تحسب لا ليميت عند من lorsque x tend vers a de f de x moins f de a sur x moins a كتساوي ال. عندنا جوج حالات، اما كيخرج لا ليميت كتعطينا ان نومبر غيال ولا بلس ولا موال لانفيني. الا عطاتني ان نومبر غيال كنقولوا f est dérivable en a. الا كالكوليت لا سي j'ai calculé la limite et on a obtenir L plus l'infini au moins l'infini كنقولوا f n'est pas dérivable. غادي نكتبها لكم في الاخر. غادي دابا نشوفوا الحاله ديال f est dérivable. هاد لو نومبر L ولا نومبر غيال L كنوضعوه هو، شوف f بريم دو a، عقل كنرمزوا ليه ب f بريم دو a، وكنعطيو الاسم لو نومبر dérivé de f en a، بالعربيه العدد المشتق ل f في a. فهموا الفكره. دابا نشوفوا الا كانت f ديريفابل في واحد العدد a، اشنو هو التأويل الهندسي ديال هاد النتيجه. التأويل الهندسي ديالها هو هذا سي اف ولا سي دو اف ادمي اون طونجونت تي او بوان ام دو كوردوني ا اف دو ا ديكواسيون. انا نشرح لكم. اول خطوه باش نرسموا مثلا هاد لا طونجونت، كنمشي نرسم النقطه ا ذات الافصول ا والارتب اف دو ا. هي هذه هي النقطه. واضحه الفكره. عاد كنرسم لا طونجونت. لا طونجونت فهو عباره عن مستقيم، هو هذا. طبيعه الحال باش نرسمو كنحتاج جوج ديال النقط. ها النقطه الاولى عندي والنقطه الثانيه كنحددوها انطلاقا من هذه المعادله. نتوما غير عقلوا على هذه المعادله اللي هي y كتساوي اف بريم دو ا. اف بريم دو ا راه هي هذه اف بريم دو ا، هي ال، هي العدد اللي كنحسبوه انطلاقا من هاد لا ليميت. صافي، تري بيان. والمنحنى نعتبر المنحنى ديالنا هو هذا. شنو كتلاحظوا؟ اون طونجونت هو واحد لا دغوات مماس. شوف لاحظوا، مماس المنحنى سي ل اف في واحد النقطه. بمعنى اخر ان هذا المستقيم والمنحنى فهما كيمروا من نفس النقطه اللي هي ذات الحداثيه ا اف دو ا. مفهوم الفكره؟ تري بيان. اذا ناخذ المثال الاول. المثال الاول نكتب اف دو اكس ديالي x à la puissance 3 moins 4 au carré moins x plus 2. والعدد اللي غادي ندرس فيه لا ديريفابيليتي سي a ايكال 1. اذا تو دابور ولا اول خطوه شنو كندير؟ كنمشي نكالكولي ليماج ديال هاد لو نومبر. اذا بلاصه x كنعوضها ب 1. اذا 1 à la puissance 3 moins 4 fois 1
au carré moins 1 plus 2. إذن 1 à la puissance 3 ça fait 1. 1 au carré ça fait 1 fois 4 ça fait 4 مع الموان moins 4. Moins 1 plus 2 ça fait plus 1. 1 plus 1 2. 2 moins 4 ça fait moins 2. باش ما نطولش الحساب نعاود نتأكد. 1 أس 3 1. 1 أس 2 1. 1 في 4 هي 4 مع ناقص 4. ناقص 1 زائد 2 هي زائد 1. 1 زائد 1 2 ناقص 4 هي ناقص 2. تري بيان. إذن ليطاب سويفونت خاصنا نكالكوليو هاد لا ليميت. لا ليميت لوغسك إكس طون فيغ هاد لو نومبر 1 ديال هاد ليكسبرسيون ماتيماتيك اف دو إكس موان اف دو 1 sur x moins 1 égale la limite x tend vers 1 de x moins 1 f de x نعوضها بالإكسبرسيون ديالها qui est x à la puissance 3 moins 4 x au carré moins x plus 2 moins لاحظوا معايا كندير moins 2 ما نزربش هاد الموان ديال العلاقة و موان 2 هي ليماج دو 1 تساوي x moins 1 x à la puissance 3 moins 4 x au carré moins x plus 2. نحاول نزرب هنا موان في موان هي بلس 2 بلس 2 بلس 2 صافي 4. إذا هنا بلا ما ندير التعويض بلا ما ندير نعوض إكس ب 1 راه كتخرج ليا 0 سيغ 0 فورم انديتيرميني. إذا شنو كتلاحظوا هنا عندي بولينوم. إذا بوغ لوفي سات انديتيرميناسيون il faut faire la division euclidienne. إذا غادي نديرو القسمة الأقليدية. إذا هاد لا ليميت تخرج لنا بالتعميل. إذا ناخد هاد الحدودية وغادي نقسمها على إكس ناقص 1. هاي إكس ناقص 1 وهنا عندي إكس على لا بيسونس 3 موان 4 إكس أو كاري موان إكس بلس 4. إذا إكس غنضربها في إكس أو كاري باش تعطيني إكس أس 3. إذا إكس أو كاري في إكس هي إكس أس 3 كنغير لها الإشارة تولي إكس ناقص إكس أس 3. إكس أو كاري فوا موان زا صافي موان إكس أو كاري كنقلب الإشارة كتولي بلس إكس أو كاري. إذا إكس على بويسونس 3 بلس موان إكس على بويسونس 3 صافي 0 موان 4 إكس أو كاري بلس إكس أو كاري صافي موان 3 إكس أو كاري. كنهبط موان إكس. إذا أشنو هو لو نومبر اللي نضربو في إكس ويعطيني موان 3 إكس أو كاري باين اللي هو موان 3 إكس. موان 3 إكس في إكس صافي موان 3 إكس أو كاري كنقلب الإشارة كتولي 3 إكس أو كاري. موان 3 إكس في موان هي بلس 3 إكس كنقلب الإشارة كتولي موان 3 إكس. دونك كندير بلس هادي 0 موان إكس موان 3 إكس صافي موان 4 إكس بلس 4. إذا أشنو العدد اللي نضربو في إكس يعطيني موان 4 إكس سي موان 4. موان 4 فوا إكس صافي موان 4 إكس كنقلب الإشارة كتولي 4 إكس. موان 4 فوا موان زا صافي 4 كنقلب الإشارة كتولي موان 4. إذا بلس 0 بلس 0. ألوغ دابا كنرجع لا ليميت ديالي ناخد ورقة وحدة أخرى. كنرجع لا ليميت ديالي limite de x, la limite lorsque x tend vers 1 ديال f de x moins f de 1
sur x moins 1 égale à la limite lorsque x tend vers 1, x moins 1. On a le polynôme x à la puissance 3 moins 4x au carré moins x plus 4 كنعوضها باش بهاد l'expression في هاد l'expression. إذا x moins 1 facteur x au carré moins 3x moins 4. Donc, on va simplifier par x moins 1. On obtient la limite lorsque x tend vers 1, 2x au carré moins 3x moins 4. Donc, on remplace x par 1 au carré moins 3 fois 1 moins 4. Et donc, ça fait 1 moins 3 moins 4. 1 moins 3, ça fait moins 2 moins 4, ça fait moins 6. moins 6 appartient à R. Alors, le cours ديالنا c'est la limite de cette expression égale à L où elle appartient à كنقولوا F est dérivable en A. Alors F est dérivable en طبيعة الحال A égale à 1. إذا نرجع أشنو طلبنا étudier la dérivabilité de f en A et donner l'équation de la tangente. Donc on a déjà répondre الجزء كتلاحظوا بأن جاوبنا على الجزء الأول من السؤال. دابا مطلوب لنا donner l'équation de la tangente. Et dans la question 2, donner l'équation de la tangente. 2. غادي نكتبوا l'équation اللي هي y égale à f prime de a إلا عقلتو x moins a plus f de a. هذه هي l'équation de la tangente. C'est-à-dire, donc on va remplacer a par 1, f prime de 1 facteur x moins 1 plus f de 1. C'est-à-dire y f prime de 1 هو اللي رمزنا ليه le nombre dérivé بالعربية العدد المشتق هو هذا، هو ناقص 6. إذا moins 6 facteur x moins 1 plus f de 1 إلا عقلتو f de 1 خرج لنا moins 2. إذا on va remplacer f de 1 par moins 2. حيد هاد الورقة باش متلفنيش. Puis on développe moins 6 fois x ça fait moins 6x, moins 6 fois moins 1 plus 6 plus moins ça fait moins. Donc x égale à moins 6x plus 6 moins 2 plus 4. Alors c'est-à-dire هاد l'équation اللي لقينا في الاخر راه هي est l'équation de la tangente de C de F au point مثلا نسميوها M de coordonnées 1 و l'image de 1 c'est moins 2. هذا هو الجواب ديال السؤال الأول. مطلوب منا étudier la dérivabilité pour donner l'équation de la tangente.
كنتمنى يكون الحل وطريقة الجواب مفهومة. دابا ندوز ليكزومبل 2 ولا في لوكا 2. نقول لا فونكسيون 2 f de x égale x au carré moins x plus 3, x au carré plus 1, a égale à 0. أول حاجة كنحسب ليماج ديال 0. 0 au carré 0 moins 0 0 plus 3. 0 au carré 0 plus 1. إذن 3 sur 1 ça fait 3. Puis on calcule la limite lorsque x tend vers 0 de cette expression f de x moins f de 0 sur x moins 0 égale à la limite de x lorsque x tend vers 0, 2. Maintenant, on remplace f de x par x au carré moins x plus 3 sur x au carré plus 1. F de 0, c'est 3 sur x égale la limite lorsque x tend vers 0 غادي نديرو توحيد المقام. هنا 3 شحال 3 راه هي 3 على 1. إذا المقام موحد هو 1 في x au carré plus 1 x au carré plus 1. هذا ما تغيرش المقام ديالو حتى هذا البسط ما غاديش يتغير. إذا x au carré moins x plus 3. واحد فاش ضربتها في هاد التعبير حتى 3 نضربها في هاد التعبير. إذا moins 3 facteur de x au carré plus 1 égale la limite lorsque x tend vers 0. هاد الكسر الرئيسي كيتحول جداء. يعني راه عندي x sur 1. إذا 1 x au carré plus 1 هنا x au carré moins x plus 3 moins 3 fois x au carré ça fait moins 3x au carré. Moins 3 fois 1 ça fait moins 3 مضروب. إذا الكسر الرئيسي كيتحول جداء وهذا كندير المقلوب. إذا 1 sur x égale la limite lorsque x tend vers 0 x fois التعبير ça fait x facteur x au carré plus 1. هنا واحد في التعبير وهذا التعبير. هنا نختزل x au carré مع moins 3 x au carré ça fait moins 2 x au carré moins x. Puis on va simplifier par plus 3 avec moins 3 égale la limite. On va factoriser par x. X facteur moins 2x moins 1. X facteur x au carré plus 1. On va simplifier par x. On obtient la limite lorsque x tend vers 0, 2 moins 2x moins 1 sur x au carré plus 1. On remplace x par 0. Moins 2 fois 0, 0. Moins 1, ça fait moins 1. 0 au carré 0 plus 1 égale à 1. Moins 1. Moins 1 appartient à R. Donc la conclusion, c'est f est dérivable en A égale à 0. La partie 2 de la question, c'est de donner l'équation
de la tangente. Donc, on a y égale à f' de 0 facteur x moins 0 plus f de 0. On a ici a égale à 0. Donc, c'est-à-dire, ou alors, f' de 0, ça fait moins 1, fois x moins 0, f de 0 égale à 3. 3. On développe moins 1 fois x moins x plus 3. Et l'équation de la tangente de C de F, la tangente et l'équation de la tangente de C de F au point, par exemple n de coordonnées 0 et f de 0 ça fait 3. كتمنى يكون طريقة الحل واضحة والخط يكون واضح. Passons maintenant à l'exemple numéro 3. On a f de x égale à x moins racine x plus 2 et a égale à 2. Donc on va étudier la dérivabilité de f en a égale à 2. Tout d'abord, on doit calculer l'image de 2. 2 plus 2, ça fait 4. Racine carrée de 4, ça fait 2. 2 moins 2, ça fait 0. Puis, on calcule la limite lorsque x tend vers 2 de f de x moins f de 2 sur x moins 2. Égale la limite lorsque x tend vers 2. f de x égale à x moins racine x plus 2. Moins f de 2, moins 0, sur x moins 2. La limite lorsque x tend vers 2 de x moins racine carrée de x plus 2 sur x moins 2. هنا بلا ما نديرو التعويض غادي يخرج لنا 0 sur 0 forme indéterminée. La limite lorsque x tend vers 2. Là, la méthode pour lever cette indétermination, il faut multiplier par le conjugué. Donc x moins racine carrée de x plus 2 غادي نضربوها في المرافق ديالها اللي هو x زائد racine carrée de x plus 2 sur x moins 2. ضربنا في هذا التعبير نعاود نقسم عليه x plus racine carrée de x plus 2. La limite lorsque x tend vers 2, x moins 2 facteur x plus racine x plus 2. اللي كتلاحظوا عدد في المرافق ديالو نحاول نزرب. نحاول ناخذ ورقة. ماشي مشكل نوضح. إذا العدد الأول أس 2 لأن هذه متطابقة هامة x au carré ها هو moins la racine de x plus 2 au carré égale la limite lorsque x tend vers 2, 2. X au carré, la racine carrée va se simplifier par 2. La racine carrée va se simplifier par au carré. On obtient x plus 2.
x موان دو x بلس الغاسين ديال x بلس دو. طولت الكالكول غير باش تفهمو، فهمتي. نكمل الكالكول. x طونفيغ دو x au carré moins x moins 2 sur x moins 2 facteur x plus 2. هنا شنو كتلاحظوا؟ هاد x au carré moins x moins 2 غادي ندير لها التعميل لان هنا بولينوم، ولا عوضنا هنا 2 au carré صافي 4 moins 2 moins 2 moins 4، اذا 4 moins 4 égale 0. اذا 2 فهو الجذر لهذه الحدودية. إذا نعملو الحدودية اللي في البسط إيكال لا ليميت لوسك إكس طون فيغ دو. الطريقة راه شرحتها، كنشرحها دائما، غنذكر بها. إلا عندنا أ إكس أو كاري بلس بي إكس بلس سي، إلا عوضت هنا إكس مثلا، باغ إكزومبل نديرو المثال ديالنا، إلا عوضت إكس بدو هنا وعطاني زيرو، شنو كنقولو هاد الحدودية فهي تقبل القسمة على إكس موان دو. كندير هنا إكس موان دو بحال هكدا فاكتور، وكناخد هذا كله كنكتبو هنايا، ولكن هاد الأس كناخد هذا كله كنكتبو هنايا أ إكس، ولكن هاد أو كاري كنقص ليه هاد الأس كنقص ليه واحد صافي. وهنا شنو كندير بلوس بحال هكدا، كناخد هاد بلوس سي كلها كندير هنا بلوس سي، وهنا كناخد هادي كلها موان دو. اذا هنا هذا تعميل ديال ثلاثية الحدود صافي. الحدودية من الدرجة الثانية ملي كنعرف احد الجذور ديالها، ولا ملي كنعرف انها كتنعدم في شي عدد، هذا هو التعميل ديالها. كندير اكس ناقص هذا العدد مثلا جوج عامل، وكناخد هاد ا اكس او كاري، كناخد غير الاس كنقص ليه واحد ا اكس، وكندير زائد عدد كسري، كناخد هاد العدد الاخر بلوس سي كلها زائد سي كلها كنحطها في البسط، وكنقسمها على هاد العدد هنايا ناقص 2. وانا عملت نطبقوها هنايا. اشنو قلت لكم؟ الا عوضت هنا بجوج، جوج اس 2 ناقص جوج ناقص جوج كتعطينا صفر. اذا هاد ثلاثية الحدود فهي تنعدم في جوج. اذا شنو التعميل ديالها؟ هو هذا اكس ناقص جوج عامل هاد اكس او كاري كناخدو كله كنقص ليه الاس، كنقص الاس ديالو واحد غتولي اكس. لاحظوا معايا، كناخد زائد جوج، كناخد هاد زائد جوج ونقسمها على زائد جوج صافي. عفوا، شنو كناخدو زائد سي، كناخدو ناقص جوج، كناخدو هاد ناقص جوج وكنقسمها على هاد ناقص جوج، ناقص جوج على ناقص جوج كتعطيني زائد واحد. هاي نطبقها هنايا اكس ناقص جوج اكس زائد سي شكون كيلعب الدور ديال سي؟ هو ناقص جوج، ها هو. هذا كناخد هاد العدد اللي هو ناقص جوج، هاي كنقسمو على ناقص جوج. الى قديت الحساب ناقص جوج على ناقص جوج هي زائد واحد. اذا تاكدوا الى نشرتوها كتلقاو هادي اكس في اكس او كاري، اكس في واحد اكس ناقص جوج اكس هي ناقص اكس، وناقص جوج في واحد هي ناقص جوج. اذا في المقام اكس ناقص جوج عامل اكس زائد الغاصين ديال اكس زائد جوج. كمل في هاد الورقة. اذا اون فا simplifier par x moins 2 نكمل الكالكول. لا ليميت lorsque x tend vers 2 de x plus 1 sur x plus الغاصين ديال x plus 2. غادي نحاول نزرب. 2 plus 2 4، الغاصين كاري ديال 4 2 plus 2 صافي 4. 2 عفوا 2 plus 1 صافي 3 appartient à R. Donc F est dérivable en A égale à 2.
تري بيان. كيبان الامور واضحه. اذا خاص باش تكون باش تجيك هاد الفقره سهله، شنو خاصك تكون ضابط لي ليميت ديالك. اذا دو غادي نعطيو ليكواسيون دو لا طونجونت. اذا ليكواسيون دو لا طونجونت اي y على اف بريم فين دازت قابليه الاشتقاق لا ديريفابيليتي دازتها عند دو. اذا اف بريم دو دو فاكتور اكس موان دو بلس اف دو دو y ايكال. صافي دابا نحيد هادي. اف بريم دو دو هو هذا، هو لو نومبر ديريفي 3 sur 4 فاكتور اكس موان 2. و ليماج دو دو إلا عقلتو ليماج ديال دو هي 0. دونك on va développer 3 sur 4 fois x, ça fait 3 sur 4x, moins 3 fois 2 sur 4. Alors, y égale à 3 sur 4x moins 2. On va simplifier 2 avec 4. Donc, on obtient 3 sur 2. Et l'équation de la tangente de C de F au point M de coordonnées. درسنا قابلية الاشتقاق في 2 d'abscisse 2 et d'ordonnée F de 2 qui est 0. Passons maintenant à la dernière exemple 4. نكتب المعطيات 4. f de x égale à x fois racine de x moins 1. A égale à 1. Tout d'abord, on va calculer l'image de 1. غادي نحسب 1 fois la racine de 1. 1 fois 1, ça fait 1. Moins 1, ça fait 0. Puis, on calcule la limite lorsque x tend vers 1 de cette expression f de x moins f de 1 sur x moins 1. La limite de x tend vers 1. f de x qui est égal à x racine x moins 1 moins 0. X moins 1 égale la limite lorsque x tend vers 1 de x racine x moins 1 sur x moins 1. On va multiplier par le conjugué, c'est-à-dire غادي نضربو في المرافق ديال هذا راه هو x جذر x بلس 1. غادي نقسم عليه x جذر x بلس 1. نكمل الكالكول. غادي نحاول نزرب. اذا التعبير في المرافق ديالو كيعطينا x جذر x au carré moins 1 au carré sur x moins 1 facteur x racine x plus 1 égale à la limite lorsque x tend vers 1. لاحظوا معايا x au carré x au carré fois la racine x au carré moins 1 sur x moins 1 facteur x racine x plus 1 égale la limite. لاحظوا معايا الغاسين دو x au carré كتعطينا x في x au carré x à la puissance 3 moins 1 x moins 1 x racine x plus 1
x tend vers 1. C'est une identité remarquable. Il y a x moins 1, x au carré. Dis-moi qu'un dire plus. x1, ça fait x plus 1 au carré qui égale à 1. Sur x moins 1, facteur x racine x plus 1. On va simplifier par x moins 1. On obtient x au carré plus x plus 1 sur x racine x plus 1. On remplace x par 1. 1 au carré, ça fait 1. Plus 1, ça fait 2. Plus 1, ça fait 3. 1 fois racine 1, ça fait 1. 1 fois 1, 1. 1 plus 1, ça fait 2. Appartient à R. Donc la conclusion, f est dérivable en a égale à 1. Donc l'étape 2 de la question, c'est de donner l'équation de la tangente. L'équation de la tangente, on a y égale à f' de a, f' de 1 facteur x moins 1 plus f de 1. C'est-à-dire, ou implique y f' de 1 qui égale 3 sur 2, facteur x moins 1, f de 1 égale à 0. C'est-à-dire, y égale à, on va développer 3 sur 2 fois x, ça fait 3 sur 2x, moins 3 sur 2. Et l'équation de la tangente de C de f au point, par exemple, E de coordonnées 1, f de 1 qui est 0. شكرا على المتابعة، وإن شاء الله شكرا على المتابعة، وإن شاء الله إلى فيديو مقبل إن شاء الله. شكرا على المتابعة.